To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. دا ولدا آئے ہݨ نہیں ولدا، تیݙے پار لو میں میری جھانجھ نہ کر۔ واہ، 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 واہ۔ اوندا ولدا آئے۔ واہ، واہ۔ ولدا آئے ہݨ نہیں ولدا، تیݙے پار لو میں میری جھانجھ نہ کر۔ میں قریب، میں قریب۔ بے رحم سماج دے تلخ الا ہن، سہݨے تائیں میری جھانجھ نہ کر۔ واہ، واہ۔ تیݙے روز دیدار دی ضد کولوں چھٹے پاند مسائیں میری جھانجھ نہ کر۔ جیو۔ توں ڄاݨ تے صابر ݙکھ ڄاݨن، جئیں حال نبھائیں میری جھانجھ نہ کر۔ واہ، واہ۔ تیݙی مونجھ وجود اچ رل ڳئی۔ توں نکھڑیا ڳئیں اڄاں اپݨا میں مختیار نہیں تھیا۔ واہ، واہ۔ واہ، واہ۔ تیݙے وس وچ ہا توں نکھڑیا ڳئیں اڄاں اپݨا میں مختیار نہیں تھیا۔ دل تیݙا خفت بھلایا نہیں، من ٻئے دا پیروکار نہیں تھیا۔ تیݙے بعد وی ݙیکھ متھاجیں کوں، اڄاں ٻئے دا ہتھ درکار نہیں تھیا۔ کائنات گواہ ہے توں بھل ڳئیں، تیݙا صابر ٻئے دا یار نہیں تھیا۔ زمانہ ٻئی طرح میں۔ وت خیر ہے۔ اڄ کل جھوک اتے تیݙا آوݨ ڳئے، الواوݨ ڳئے۔ بہت خوب۔ ہتھ تانگھ طلب دے تسیاں کوں چمواوݨ ڳئے، ڳل لاوݨ ڳئے۔ واہ واہ۔ وت ویندے ہوئے کم کمیاں کوں سمجھاوݨ ڳئے، مکلاوݨ ڳئے۔ حیران ہاں صابر یار ہوندے کیوں کھل ہس نال کھلاوݨ ڳئے، ہجلاوݨ ڳئے۔ واہ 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 واہ۔ ہر تلخی روح کوں پچ ڳئی۔ زمانہ ٻئی طرح میں ہا۔ یاد کر۔ او ٹکدا ہا، میݙی غلطی ہے۔ اڄ ٹکدا ہا۔ ہاں، ہاں۔ میݙی غلطی ہے، میں چمساں پیر نہ آکھݨا۔ اڄ ٹکدا ہا، میݙی غلطی ہے، میں چمساں پیر نہ آکھݨا ہا۔ آ جھوک تے جئیں نی دل آکھی، آ شام سویر نہ آکھݨا۔ آہا، واہ واہ، واہ واہ۔ تھی سال دا پل پل نبھدا پئے، نہیں رکدے ٻیر نہ آکھݨا ہا۔ واہ واہ۔ نہیں صابر سانول گیگ ݙتی، بس بھل پیاں ڈھیر نہ آکھݨا ہا۔ جیو، جیو۔ لیکن سدھ وی ہے وت کت ڳالھوں، ساݙے تڑ پچھدے، ساݙے سائیں پچھدے۔ واہ۔ اوکوں سدھ وی ہے وت کت ڳالھوں، ساݙے تڑ پچھدے، ساݙے سائیں پچھدے۔ وت کھلدے کھل کھل ٻݙ ویندے، نہیں پچھدا جرم سزائیں پچھدے۔ واہ واہ۔ ݙے سال مسلسل مونجھیں دا، ڳن کن تے گوریاں ڳئیں پچھدے۔ ہتھ نال اڄاڑ کے مݙ صابر مݙ پچھدے، مݙ دیاں چھائیں پچھدے۔ پندھ کاچھیں ہوندے مک پوندے، اݨ سونہے پندھ ہن کتھ مکدن۔ کݙی آپ ݙو سݙ کݙی مار بھڄا، ݙو مونہے پندھ ہن کتھ مکدن۔ کہیں سݙ یا مݙ دا فاصلہ نئیں، 100 کوہیں پندھ ہن کتھ مکدن۔ میکوں صابر پیار تے غربت دے، اے ݙوہیں پندھ ہن کتھ مکدن۔ اوکوں آکھ ڑی سینگی نہ ڳئی تے احسان کرے الواوے۔ واہ واہ۔ ساہ نال انا دی چھیکڑی جنگ ہک وار ہرے الواوے۔ واہ۔ بے رحم سماج دے رسمیں وچ ہک چیز پھرے الواوے۔ نت مونجھ مریندی ہے صابر اڄ مونجھ مرے الواوے۔ واہ۔ آخری ݙوہڑا ہے۔ اڑی سینگی رلے جلدی پئیں، اتھ ٻولی نہ کوڑیج پوندے۔ چپ کر دیدار دا رڄ کرݨے، لب کھولی نہ کوڑیج پوندے۔ واہ واہ۔ میݙے وسݨ دی کوئی وی تات اتھاں، سروں چولی نہ کوڑیج پوندے۔ بے وزنا ٻول کے اڄ صابر میکوں رولی نہ کوڑیج پوندے۔ واہ واہ واہ۔ غزل پڑھسو جی۔ ولا سارے دوستاں دا شکریہ ادا کرنا، تمام دوستاں دی مہربانی ہے۔ اللہ تعالیٰ۔ To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share.